ظہور شاہ وارڈ ءِ عوام است آئی سرا اعتماد کتا اور آئی وتی قیمتی ووٹ داتگ اور آ منتخب بیتا۔ منتخب رند بیگا چہ رند اور معزز کونسلرانا بلدیہ گوادرا ماجد جوہر سرا اعتماد کتا، آ بلدیہ تا است وائس چیئرمین است منتخب بیتا۔ رہائی واسطہ جماعت اسلامی نیما اڈ دیگ بیتا۔ ما اے احتجاج ءَ و جماعت اسلامی ءِ قیادت ءَ نہ صرف منت ءَ گراں، بلکہ ہر ہما انسان کہ حق ءِ واسطہ جدوجہد کنوکا پہ پاد کہ آئی ءِ سلام۔ اپیل کتا اور مرچی پورے بلوچستان ءَ ہستے، مزنیں مزنیں شہر ہستے، ماجد جوہر ءِ ہستے، رہائی ءِ بابت ہستے مظاہرہ بیگ ءَ۔ شمارا معلوم ہے کہ ماجد کہ مروچی پورے بلوچستان ءَ جماعت اسلامی بلوچستان ءِ نیما چہ گوادر میونسپل کمیٹی ءِ وائس۔